قاضی ہمے ہاترا ہر کسی تواریں کہ آئی ءَ ہر رنگیں شاعری کتا۔ چونائی ءَ ہم مزنیں نبشتہ کار و شاعرانی گورا ہر رنگیں چیز دست کپاں۔ قاضی ءَ مردم تہنا یک رنگے ءَ مزوراں۔ آئی ازم در جنگی انت۔ پرچا کہ قاضی چشیں شعر ہم گوشتا، وش رواجیں گلانی بدے ترانگا، شیرکنیں پوپلانی بدے ترانگا، آس و آسن نہ بنت کسی درد ءِ دوا، مارا گرکی تلانی بدے ترانگا، پل ءِ گپا بکن، لنٹ ءِ گپا بکن، مہر ءِ گپا بکن، راز ءِ گپا بکن۔ آس ور قاضی ءَ اے وڑیں شعر ہم گوشتا۔ چارگ کہ قاضی، من قاضی ءِ شاعری تہا قاضی ءَ شوہازیں کمیں۔ چارگ کہ قاضی کجام رنگا وتی ہستی ءَ مانا دیگ لوٹے۔ وتی ہستی ءِ مانا دیگ، وتی زندگ دارگ، وتی تہا ایر کپگ ءُ گوں وتا جنگ کنگ انسان ءِ یک دائمی جیڑہے۔ بلوچ پمشکا سور کنت کہ منا پشپد بہ بیت۔ من گڈے مہ باں۔ آ وتا وتی چکانی تہا زندگ دارگ لوٹیت۔ مردم گوشنت کہ ہدا منی قبرا ہم، ہدا منا قبر نصیب بکن و منی قبر ہچبر تہنا مہ بیت۔ پرچا؟ پرچا کہ آ مرگا رند ہم ہمے واہگا داری کہ من وتی چکانی تہا، من وتی مردمانی تہا قبر بباں و زندگ بباں۔ اے ابدمانی آئی ءِ واب انت۔ آ زانت کہ منی مال و دولتاں و منی زمیناں دگہ قبضہ کننت و براں و مرگا پد وڑے نہ وڑے آ کہ منا